نعي سرح نخفتلو جنزب لأخلي يبلني لكا جنزب كسدلمو بجنزبي كمرعى حاسبو أنا وين بتنقل أكاونت على أخلي يبلمو أكاونتو سديدو لي جنزب نخلق خلو إنها تتصبي سلامتا أي رسعكم فتوات خطاتلتين كعب سلام مساخم لو معلت حزلكم زمساخم مدب دماء مدب كابيتم هاروزبل ناي حانتي جقنا تنكرا سدتني هيوان أبقوم انت صحافة اللي زانتا أي حزلكم مسي كابزانا إلو معلت زانتا في اللي دك أنستيو وزحكت مهارالون كتنقغالون تسفاي قبر نابزانا إذا حفتنا زانتا أنبيو مسوداخو كم تزبالتني نتزقود الحساباتا أنوون كم تخلي جيزي حسابيك وسخليه نابزانا إذا حفتنا زانتا قبلكم لايك شير سبسكرايب مقواري ترسعو سناي مكتتال إذن إذا حفتنا زانتا كم زياتبل أبزن بعال حادار كن مرعوكينا سبيتنا فتحنا إيلو نايلن كلتا تمساسل زانتا زلون حواتنا زغربكو فيديو أبو إيها كومنت صحيفاتو نخردقكم كم زي زبل سلام أبن تخطاتلتا أبن سلام كتكونو نايل البيت منيتيو أبي دومو سلام أملاخ يبزحلكي هي أبي آمين زحفتين خلاتنا إنا اسكي نافتن نايقولعو زانتا دبري كبللن أنا قوا انتايت مخراني أيكونكن أمتيني حدا نيرو بفيسبوك زفلطو بحولنات كبابي حدا عمت كيرنا كابو نفغري حتى نمو متشم لباز دميت قوال كال أي جيزي أي تأمنن أي تفكرن إنا آنس بفغري أيدلن كم زاز نبرنا يا نخون يبلمو نانو يبلني كابو دحرو غرب آوارح الشبل إليو ولدي ناقيري يوم يبلن نمو انتاي مويلو مخابل كوه تمرعي لومني قالت إن إيا أب سعودي إليو ميلوني واو دس بهالي يبلمو لبيجن ملو بملو أي آمن كون كابو قالي أبيي انتاي يبلو أنا عادي كميلو يبلمو عادي دبار إيو بزي سبيتي بزي سراح يلوني سراح ندو يتخفتن كسكع زمت قبلكو حاديو كجبريه بلنمو شاو تبهاهلنا بالصحف جن انتايلو يحد قالي أنا دبيرن إيو الناس راح كخفت قرش سدد لي بلني كابو انتاي تساقم اللو كسدلك أي بلكو أنا سيكلا كم زهبو أمو فغري مع استسد لي بلني كزكو أي بالليل جن مستقبلكو بلكو بلي كلك أحمو نسخيت خفليو بلني إشي إليه أنشعت لك حوو اندعي كلتاميت الشح عليك حاتني حانت بيت بلني واي أي واحد دخان بالكو واي انديوم إنها تسكفكو يز حتى كزلو خنبر هابني مبال أي فوتن بلني أنا ليه هابني مبالس أوا تسكفكا يرئي كاندو ألخون إلى حتشتخو قوال مدام عشا مسيلك إله بوشتي فخرا فكركو كابو دول اللي دحر وارحي أكاونت سدد اللي بالكو نسغس انكو عناتي كونكي ان بيتواي عالمي النابلة اللو زتبهاله نايف غرغالات تناقر نغر شي امبر نعاي ايكون كان بالكو بوشتي سداد اللي الشيلة تقبلكو حيزة ترقم بالكو كابو عالمي بلني مسي كاديو اتغرش بالكو كري امو كنقراكي بلني مسكيناي حاوي كيدو عالمي اي مسأنن بلني اذا حوالينا انتاي كوينو ودي إله نام مراركو كم زهابكو ناب حواليي كابو مجان مجنا يدول اللمو سرح خبا انتاي كفيت كابلكو جزا اي زموچاچو زلخو بلني جزوس بناتي قرشي كمچاچيو سرح كخفت اندي خاز بلكاني اليما انت تعرفوني كخفتلي ايلو قيربلو وي زربا كابو انا لا انكو قرشي زي سددكو نغرشي برنعي ايدلينن الى مس نفسي حاسيبه رحي غيو كابو سدد الليبا تجنيقو كون اي سب قرشي بلني كزي أي سدد ناقا أي سدد أي دليكا سقبل بالكو أنا لا قوال مدام منيو زرزاريت قرشي زبالكا إيلا صحيفة له أودا بلني أو إليو لك والعا بناتي قرشي كمرعا دلي أبورح زي أكلمة فيسبوك ورحس قامات تباهيلو تلغيو تمسجن دما بالكو لبيلا انكو عزي مهابكو قرشي لا انكو عزي مهابكو ويلا نفتاريه أمسكن بخلو بلوكي ريو بالكو ندك مهدامي أنا قرش زبالكن مساخن فقر خمسة يبلو أمانة أبي لي فتوك إيه أسفح بيلكي كافتاناتي مخري لقسلنا هيابي زباليو زانتا رقصنيا يحجي يوهات حواتي حد إذا زانتا نسمع خنكلا خنسي أكاونتها سددي لاتو كابسب كمزلك أحجيراتو كابسب كمزتلقها دحارجن كمزتلمتو مسرع خنسي نمنتاي كابسب كمزلك أحسقورو نمنتاي تشود الزبل حساب كم زمت ألكن رجت أنياي أمود أكا كمرعيسي مرعو تبوسيت زيت بالنيرة إذا حتى زيا أف كومنت كم حتى كم زنا برتسي أنا نبعلي أبقى متأتخوي مالتي بس حجيزة تدقاقا مكاب زريو مغنياتو نحنا أبسد سلنا
ካብ የዋሃቲና ካብ እምነት ኣመንቲና እቲ ኣብ ዓዲ ዘሎ ሰብ ንባዕሉ ናትና ናይ ስደተኛታት ድኹም ጎኒ ጽቡቕ ገይሩ ዝፈልጦ ማዕረኽ እንደይና ንሕና የዋሃት ማዕረኽ እንደይና ኣመንቲ ማዕረኽ እንደይና ለጋሳት ኣፍና ገዲፍና ዝዓረቐ ዝባና ገዲፍና ዝደለናዮ ነገር ገዲፍና ስባር ሞባይል ሒዝና ከመይ ጌርና ኣሚንና ክንሰደሉ ከም ንኽእል ጽቡቕ ገይሮም እዮም ዝፈልጡ ዋላ እቶም ብድሕረና ዝዓበዩሲ ጽቡቕ ገይሮም እዮም ዝፈልጡ ካብ ስደት ናብ ዓዲ ኸይደን ኣብ ዓዲ ዘሎ ሰብ ክዛረብ ዝሰምዑ ክዛረባ ኸን ይኽእላ እየን ኣብ ሚድያ እውን ብዙሓት ኣብ ኮሜንት ይጽሕፋ ፖስቲ ገብራ ቪድዮ እውን ይሰርሓ እየን እቲ መብዛሕትኡ ግዜ ናትና ጌጋ ግን ኩሉ መምህር ኮይኑ ኩሉ መኻሪ ኮይኑ ኢልና ኢና ሸሊልና ይንሓልፍ እምበር እቲ ሓቂ ንሱ እዩ ኣብ ስደት ነረን ናብ ዓዲ ዝኸዳ ቀደም ኣብ ስደት ከለዋ ብዓይኒ ቤተሰበን ብዓይኒ ደቂ ዓደን ብዓይኒ ኣብ ዓዲ ዘሎ ወዲ ዝጽሕፈለን ዝነበረ ዝድውለለን ዝነበረ ሞይተ ኣፍቂረ ዝብለን ዝነበረ ማዕረኡ ማዕረት ዝነብሮ ዘሎ ህይወት ማዕሮ ኣይኮነንሲ ትሕቲኡ ኮይነን ክርአን ከሎ ማዕረኽ እንደይ ከም ዝንዕቐን ማዕረኽ እንደይ ከም ዝጣዓሳ ብዙሓት ስደተኛታት ትሪኣ ትኽእል ኣይኽእል ስለዚ ሎም እኳ እግዚአብሔር ይመስገን ኣብ ሚድያ እናረኣና ብዙሓት ተማሂርና ኢና ብዙሓት ተማሂረን እየን ብዙሓት ከብደን ገዲፈን ገንዘበን ገዲፈን ባንከን ጽርሑ ምንም ኣይብለን ንቤተሰበን ተጸጊመን ዝዝበለን ዓለይተ ዘመድ ተጸጊመን ዝዝበለን ኣፍቂረክን ዝዝበለን ኣሚነን በቃ ብንጹህ ልበን ኣሚነን ኣፍቂረን ሓወይለን ቤተሰበይለን ኣፍቃሪየይለን ገንዘበን ተበሊዐን ድሕሪት ተሪፈን ዋላ መሬት ኣይብለን ዋላ ገዛ ኣይብለን ዋላ ዝቐየሩ ዝሓዝኡ ነገር ኣይብለን ድሕሪ ክንደይ ዓመታት ብዙሕ ነገረን ምስ ከሰራ ሕጂ ካብዘን ሕዋትና ካባየ ተምሃራ እናበላ ናብ ሚድያ ዝወፃ ዘለዋን ካብዚ ኣብ ሚድያ ንሪኦ ዘለና መዓት ክፍኣት መዓት ተንኮል መዓት ጭካነ መዓት ዝንሪኦ ዘለና በቃ እዚ ኢልካ ክትጥርጥሮ ዘይትኽእል ድራማታት ፊልምታት እናተሰርሐ ኣብ መወዳእታ ድራማ ከም ዝኾነ ሓሶት ከም ዝኾነ ፊልም ከም ዝኾነ ምስ ተርኣየ ብዙሕ ሰብ ሕጂ እናጨከነ እዩ ብዙሕ ሰብ እቲ ናይ ሕጂ ዘሎ ጭካነ ክፍኣት ካብ ሓደ ኣብ ኣካሉ ሓፃዊን ዘለዎ ህዝቡ ንኸድሕን ዓዱ ንኸድሕን ኢሉ ኣብ ኣካሉ ሓፃዊን ተዘርዚሩ ገሊኡ ብክልተ እግሩ ክኸይድ ዘይኽእል ገሊኡ ብኢዱ ክበልዕ ዘይኽእል ሽንቱ ክደፍእ ዘይኽእል ብጣዕሚ ርኢኻዮ ንባዕሉሲ ከብድኻ ዝበልዕ ካብኡ ንዝተዋፅአ ገንዘቡ ዝበልዑ ንመሐከሚ ተባሂሉ ንድራር ለይቲ ተባሂሉ ንዝዓረቐ ዝባኑ ክሽፍን ተባሂሉ እናበልዑ እሞ ከዓ ትሪኦም ዓበይቲ ፌመሳት ዝበሃሉ መናእሰይ ዝበሃሉ ስደት ዝረኣዩ ዝበሃሉ ሰባት ተደጋጋሚ ከምዚ ንሪኦ ዘለና ብድራማ ብጭካነ ብኽፍኣት ብበለፅ ካብ ሕውነት ንላዕሊ ካብ ሰብኣውነት ንላዕሊ ፍርሓት እግዚአብሔር ተገዲፉ በለፅ ጥራሕ ዝቀደመሉ ሰዓት ስለ ዝኾነ ብዙሕ ስደተኛታት ኣብዚ ሕጂ ሰዓት ዝበዝሐ ሰብ እናተምሃረን እናተጠንቀቐን እናጨከነን እውን እዩ እቶም ክረድኡ ዝግብኦም ዝነበረ ብሰንክቶም ሓሰውቲ ብሰንክቶም መታለልቲ ብሰንክቶም በለፀኛታት ንባዕሉሲ ክረድኡ ዝግብኦም ሰባት ከይተረድኡ እውን ብዙሓት እዮም ዝተርፉ ዘለዉ ኣብዚ ሕጂ ሰዓት ስለዚ ኣፍቂረኪ ይበለኪ ሞይተ ይበል ሓሚመ ይበል ልክዕ ከም ዝሓፍትና ጥንቁቓት ተንኮለኛታት ኢኹም ትኮና ዘለክ ብፍላይ ክብለፀካ ንዝመፀ ሰብሲ ዋላ ሓንቲ ቅርሺ እውን ከታልለካን ክብለፀካን ኣይብሉን ምክንያቱ ድሕሪ ግዜ በለፅ ምዃኑ ምስ ተረድእካ ብጣዕሚ ስለ ዝሕመካ ማለት እዩ ልክዕ ከምዘን ንሪአን ዘለና ልክዕ ኣይኮነን ኣብ ነብስና ምስ በፅሐ ክንመሃረሉ ዘለና ስለዚ ከም ዝሓፍትና ንቑሓት ኮይንክን ዋላ ሓንቲ ቅርሺ ማንም ሰብ ክብለፀክን ክትፈቅዳሉ ኣይብልኽንን ብፍላይ እዞም በጓላት ተኸቢቦም ከለዉ መሳርሕቶም መዋዕልቶም መማህርቶም ከለዎም ናብ ስደት ዘላጓል ሓቲቶም ኣልሾም ኣፍቂረኪ ሞይተልክ ዝብሉ እዚኣቶም ከም መታለልቲ ርግፀኛታት ኮይንክን ይኹን ክትሕዝኦም ዘለክን ካብ ሚእቲ ሓደ ክልተ ክህልው ይኽእሉ እዮም ብዝተፈላለየ ጋጣሚ ኣፍቂሮም ምኽንን ደልዮም ምኽንን ዝመፁ ካብኡ ሓሊፉ ግን ከምኡ ገይሩ ኣብ ዓዲ ኮይኑ ኣልሹ ፅሒፉልኪ ኣፍቂረኪ ሞይተልክ ዝብል በቃ እንተኾይኑውን ገንዘብክን ሒስክን ምሽጥርክን ሒስክን ኢኽን ሓቀኛ ድዩ ሓሳቡ ድዩ ክትፍትኖን ክትሪኡን ዘለክን እምበር ገንዘብክን ከታለክን ኣይብሉን ደሓር ናብ ዘይትወፅኡ ከቢድ ጣዕሳ ከይተኣትዋ ኢለ እየ ኣነ እውን ክውስኸልክን ዝደሊ ድሎ መዓልቲ ዝነበረትና ፃንሒት እዚኣ እያ ትመስል ኣብ ቀፃሊ ቪድዮ ክስካዕ ንራኸብ ሰሰናይ ንዓኽን ባይ ባይ